نواصل درسنا في المقدمة الأجرومية وفي باب المفعول من أجله. مفعول من أجله مبالل من المنصوبات كتبالو تنجد عندنا مفعول من أجله مبال ብዙ ስሞች ያሉት ነው የሚባለው مفعول لهم ይባላል مفعول من أجله بمن ይባላል مفعول لأجله باللام يترال المصدر المعلل المصدر المذكور للعلة ብዙ ስሞች ነው ያሉት መስደር ነው የሚዘከረው ለምንድነው ለምክንያት ወደፊት እንደምናየው ለምክንያት የሚዘከር መስደር እሱ من المنصوبات ነው ሲያርፈው ምን ይላል باب المفعول من أجله قال بوهل المؤلف رحمه الله مفعول من أجله የሚያብራራ باب ነው ብሎ ምን ይላል وهو الاسم اسم ነው አለ ሌላ አይሆንም ማለት ነው ፊዕል ወይ ሐርፍ አይሆንም المنصوب منصوب ነው ይላል في بعض احواله مجررም ይቻላል ሸርጡን ሞልቶ ራሱ በላም التعليل ሊጀረር ይችላል አሁን ግን እኛ መንሱባትን እየቆጠርን ስለሆነ ያለነው መንሱብ ሆኖ ባለበት ሐለት ነው مفعول من اجله ተብሎ የሚነሰበው فهو الاسم المنصوب الذي يذكر من وسائله الذي اسمه منصوب የሆነው ስም يذكر مذكر من وسائله بيانا ለማብራራት ይሄ ራሱ በያን ራሱ مفعول من اجله የሚባለው لسبب ለምን ነው የሚዘከረው ብን በያን ራሱ እዛው تعرف ወይም ማሐድ ውስጥ ምን አገኘን ያሸፈ مفعول من اجله ራሱን አገኘ ነው በያንን እንግዲህ የበየነ ከሆነ አይሆንም ይላል መስደር المهم بيانا የሚለው مفعول من اجله ብሎ ስለሚያርበው በኋላ እዛው ላይ ያገኘነው በየነ ከሆነ ተብይነን ነው የሚሆነው مصدر لازم يجري على فعله على حروف فعله اسم المصدر የሚባለው ደግሞ ይጎላል ተብሏል ስለዚህ በያንን ለማብራራት لسبب وقوع الفعل فعሉ የተገኘበት ምክንያት ለመግለጽ ወይ ለማብራራት የሚዘከር ስም منصوب የሆነው مفعول من اجله ይባላል አለ طيب مثال ሲያመጡ نحو قام زيد اجلالا لعمرو እንግዲህ قام فعل زيد فاعل اعراب ላይ እንደምንመጣ زيد ቆመ ለምን ቆመ زيد የዘይድ ቂያም የተገኘው ለምንድን ነው ቢባል لماذا قام زيد ቢሉ ምን ማለት ትችላለህ اجلالا لعمرو عمرو ለማክበር ብሎ ሰበብ ሆነ ቂያም ዘይድ የተገኘው ሰበቡ ለእጅላሊሂ عمرን ነው طيب ይሄንን የሚመስሉት እንግዲህ ለሰው ብሎ መቆም ይቻላል አይቻልም እሱን ሁክሙን ከሌላ ሁክም እናያለን ረሱሉ አለይሂ ሰላቱ ሰላም ሲመጡ ሱሐቦች አይቆሙም ነበር ነው የሚሉት ለምን ለዕልምህም انه يكره ذلك ረሱሉን አለይሂ ሰላቱ ሰላም ለዓለም አክበራቸው ሳይሆን መቆማቸውን እንደማይወዱ ስለሚያውቁ ከሱሐቦች የበለጠ እንግዲህ ከነፍሳቸው አብልጠው ረሱሉን አለይሂ ሰላቱ ሰላም ይወዳሉ مع ذلك كانوا لا يقومون لقدومه ሲመጡ ረሱሉ አለይሂ ሰላቱ ሰላም መጥላታቸውን فعل الاعجم ነው ያሉ ብዙ ቦታ ላይ መከልከላቸውንና መጥላታቸውን ስለሚ አውቁ አይቆሙም ነበር ይሄ ለምሳሌ ነው የሚያመጡት እነሱ ሁክሙን እንግዲህ በሌላ ሁክም ይታያል قام زيد اجلالا ይሄ اجلالا ያለው መስደርም ነው ስምም ነው منصوبም ነው ذكر بيانا لحدوث قيام زيد فعل قام ያለው قيام የተገኘው ለምን
ለሱ ምክንያት ተዘክሯል ሸርጦችን ስላሟላ ኢጅላለን ያለው መፍዑል ሊአጅሊ مفعول له مفعول من أجله يبالات أو المصدر المذكور للعلة بقدم بتبال اسمه مترات تشلنا إن الصبال لالو لعمر جار مجرور نو خبر لا المتابت علم بحالا أنتنو إعراب لا مالتين وقصدتك ابتغاء معروفك مالته من قصدتك أنت فلكم مالتنا قصدتك مالت ودا أنت متى لمن بيباله سويه ابتغاء معروفك يانتن بقوهن ويم إحسانهن لما فلقي أجل لتحسن إليهن لماذا لذي هن قصدتك لماذا قصدتني بيبال سويه ويم لماذا قصدت فلانا بدن لو يهنيا ابتغاء يالو من لهن ولمت أيشلان سبب لحدوث القصد ودزا ود مقصود سويه هدو قصدن ياسغنيو لمندنو يمقصودون معروف لما فلقوا ስለዚህ ابتغاء ያለው ምን ይሆናል مفعول من اجل ተብሎ ይነሳል ሁለት ያመጣው ብዙ አህዋሎች ስላሉት ነው مفعول من اجله የሚባለው ነገር ብዙ አህዋሎች ወደ ሶስት ሐالቶች ይኖሩታል አንደኛ مجرد ይሆናል من ال والاضافه كعلم كاضافه مجرد ይሆናል እዛ ላይ መነሰቡ ነው ጥሩ ነው የሚል قام زيد اجلالا لعمر ይሄ اجلال አለው ላይ ዓለም የለ اجلال ያለውም عليكم السلام ምን ይሆናል مضافም አልሆነም ዓለም የለችም الاحسن هنا نصبه منصبه ነው የሚሻለው ይላል افضل የኛው ሁለተኛው ሚሳል ላይ قصدتك ابتغاء معروفك ابتغاء ያለው አላልገባበትም لكنه من هنا مضاف الى معروف እዚህ ላይ ደግሞ مع جواز الامرين لا ማስገብተን መጀረራችንም መመቻሉ ጋር መነሰባችንም መመቻሉ ጋር ሙተሳዊ ነው ይላሉ ምክንያቱም መጀመሪያውን ስታየው ابتغاء ላይ የገባ ነገር የለም ማለት መጨረሻውን ስታየው ደግሞ ምን ሆኗል ሙዳፍ ሆኗል እዚህ ላይ يستوي ይላሉ አል ከገባችበት ደግሞ መጣልናል ኢንሻአላህ خلاصاይቱንም እየቀራረ ስለሆነ ብዙ ሸርጦች አሉት አል ከገባችበት መነሰቡም ይቻላል مفعول من اجله ተብሎ በላም መጀረርም ይቻላል ላም ስንል ለተዕሊል የምትሆነው ላሚቱ ስለሆነች ነው የላምን ማዕና የሚተካ ሌላ حرف ካለ በሌላ حرف መጀረር ይቻላል ተዕሊልያ የያዘ حرف ካለ በተዕሊልያ حرف መጀረር ይቻላል ላም የምትባለው አስሉ አስዋለ ተዕሊል ስለሆነች ባይሆን መጀረሩ ምን ይሆናል በላም አፍضل ምክንያቱም እንትኔቱ ስለገባችበት መጀመሪያ ላይ አሊቱ ማለት ነው باختصار مفعول من اجله የተባለው ይሄ ነው ይላሉ እንደገና እንዳለ ሸርጡንም ማሟልቶ መነሰቡ ቀርቶ በላም መጀረሩም ይቻላል ሸርጡም ሁሉ ተሟልቶ የመፍዑል من اجله መነሰቡ متعين አይደለም መጀረሩ بلا بالتعليل ይቻላል ብለዋል ወደ ያራብ እንገባና መለላውን ደርሳችንን እናያለን طيب باب خبر لمبتدا محذوف تقديره هذا باب والجملة من المبتدا والخبر جملة مستأنفة لا محل لها من الإعراب باب مضاف المفعول مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف على متجره كسرة ظاهرة في آخره لمن باب المفعول طيب باب المفعول من أجله
نعم. طيب باب المفعول من أجله. طيب باب بلو من دنا ميلان سنتኛው ሰጠር ላይ ነው መካከለኛው ላይ محذوف بلو من አለ طيب باب مضاف المفعول مضاف إليه والمضاف إليه مجرور المضاف علامة جره كسرة ظاهرة في آخره. من أجله من حرف جر أجل مجرور بمن وعلامة جره كسرة ظاهرة في آخره. الجار والمجرور أجل مضاف له ضمير للمفرد المذكر الغائب في محل الجر مضاف إليه مبني على الكسر. الجار والمجرور متعلق بالمفعول أو بالمفعول باب المفعول አይቻልም بالمفعول ማለት ሒካያ ስለሌለ ያው መጅሩር ስለሆነ بالمفعول إن كان ضمير مستتر فيه المفعول ውስጥ مفعول የሚለው ቃል ሲጋው اسم المفعول ስለሆነ هو ከቀደር من أجله ያለው በመፍዑል ብቻ لغو ይሆንና ጃር መጅሩሩ በመፍዑል ተንጠልጥሎ ዝም ይላል هو አለ ካል نائب الفاعل. طيب أو في محل الرفع نائب الفاعل إن لم يكن مفعول وسط هو يلم قال من أجله على راسه محل مرفوع هنا نائب الفاعل يوانا الجار مجرور إلى وهو الواو استئنافية مبنية على الفتح وهو ضمير للمفرد المذكر الغائب في محل الرفع مبتدا مبني على الفتح. هو الاسم خبر من الخبر مرفوع على مترفه ضمة ظاهرة في آخره والجملة من المبتدا والخبر مستأنفة. طيب جملة مستأنفة المنصوب نعت لا خبر معناتنا وهو الاسم المنصوب والنعت يتبع المنعوت تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره. الذي اسم موصول لا يتم معناه إلا بصلة واحد في محل الرفع نعت بعد النعت እንግዲህ ያው ሲላውን ይዞ في معنى المشتق ይሆናል ስለሚሉ ይናዓትበታል مبني على السكون. طيب يذكر فعل مضارع مغير الصيغة مرفوع لتجرده عن الناصب والجازم علامة رفعه ضمة ظاهرة ونائب فاعله ضمير مستتر فيه جوازا تقديره هو ضمير للمفرد المذكر الغائب في محل الرفع نائب الفاعل مبني على الفتح. والجملة من الفعل ونائب الفاعل يذكر هو نزو صلة الموصول لا محل لها من الإعراب. جملة الصلة في محل لهم تفضل من الجمل السبعة التي لا محل لها من الإعراب. بيانا مفعول من أجله منصوب قدما بيننا وعلامة نصبه فتحة ظاهرة في آخره بيانا من أجل بيان. لسبب اللام حرف جر مبني على الكسر سبب مجرور باللام سبب مضاف وقوع مضاف إليه مضاف إليه مجرور مضاف علامة جر كسرة ظاهرة وقوع مضاف الفعل مضاف إليه والمضاف إليه مجرور مضاف علامة جر كسرة ظاهرة في آخره. بيانا يذكر بيانا لسبب وقوع الفعل جار مجرور على سرة ودنه قبع نال جار مجرور. نحو خبر لمبتدأ محذوف تقديره وذلك نحو والجملة من المبتدأ والخبر مستأنف. نحو مضاف قام فعل ماد مبني على الفتح زيد فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة والجملة من الفعل والفاعل قام زيد في محل الجر مضاف إليه.
إجلالا نحو ثلاثة إجلالا مفعول من أجله منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره لعمر اللام حرف جر عمر مجرور باللام علامة جر كسرة ظاهرة والواو للفرق بين عمر وعمر في حالتي الرفع والجر نلالا الجار والمجرور لعمر يالو متعلق بقامة أو بإجلالا يعني سيسروا قرر بيانا الذي يذكر بيانا لسبب وقوع الفعل ملال يا شباب جار مجرور لسبب يالون لامون على انطلطلهم جار مجرور ስለዚህ لسبب يالو اللام حرف جر بلن سبب مجرور باللام سبب مضاف وقوع مضاف اليه مضاف وقوع مضاف الفعل مضاف اليه الجار والمجرور بمعنى انطلطلواለን በበያነን በመስደሩ ይንጠለጠላል በይዝከሩም ይመቻል لكن ይሄኛው ቁርብ ስላለውና ማዕናው ዋضح የሚሆነው يذكر بيانا لسبب وقوع الفعل ለማብራራት ሲባል በበያን በመስደሩ ወይ በስመ መስደሩ ይንጠለጠላል ነው ያንን አልፎታል እሱ ሁለተኛው ጃር መጅሩር ነው አሁን በቃመ ወይ በእጅላለን ይንጠለጠላል የሚለው ለአምርን ያለው ጃር መጅሩር طيب وقصدتك الواو عاطفة مبنية على الفتح قصدت فعل وفاعل وحد الفعل قصد فعل ماض مبني بسكون مقدرة على الدال المنقلبة تاء المدغمة في تاء المتكلم في تاء تو يلالو في تاء المتكلم ودي من حروف الاطباق هنا جزء يقلبطال يلالو قصدتك يبال የሚባለው قصدتك داليتو من ተደርጋ ትገለበጣለች ታኢቱ እንደገና የተዳገማለች في ضمير المتكلم قصدتك طيب لازم له الرباط الاتصال بضمير الرفع المتحرك لنا طيب والتاء ضمير المخاطب المتكلم تو يعلجه ضمير المتكلم في محل الرفع فاعل مبني على الضم الكاف ضمير المخاطب في محل النصب مفعول به مبني على الفتح والجملة من الفعل والفاعل قصدت يالو في محل الجر معطوفة من بمهن بمضاف إليه بمهن نحو قام زيد ونحو قصدتك ابتغاء معروف طيب ابتغاء مفعول من أجله منصوب ابتغاء مضاف معروف مضاف إليه مضاف إليه مجرور المضاف على متجر كثرة الله معروف مضاف والكاف ضمير المخاطب في محل الجر مضاف إليه مبني على الفتح نلالن ስለዚህ مفعول من أجله የሚባለው ነገር من المنصوبات ነው ብለናል حكمون አሁን ጨርሰናል ይነሰባል መነሰቡ መቻሉ ጋር ግን ያው ሹሩጡንም ቢሟላ ምንድነው የሚሆነው ሸርጦች እንግዲህ ከሚዘከሩት ሸርጦች ዘመኑና የሱ ዘመንና የፊዕሉ ዘመን አንድ መሆን ፋዒሉ የሱም የፊዕሉንም የሚያስገኘው አንድ መሆን መስደሩ ደግሞ ተዕሊሊ መሆን አለበት ምክንያቱም ካላስጠቀመ አይን መፍዑል من اجل ተብሎ አይነሰብም ይላሉ ቀልብይ መሆን አለበት የለበትም ይخالፋሉ መፍዑል من اجل ተብሎ የሚነሰበው መስደር በአብዛኛው ስናየው ቀልብይ ሆኖ ነው የሚገኝ ግን ቀልብይ መሆኑ ዝም ብሎ እንደዛ ሆኖ ነው ዋቂዑ እንደዛ ሆኖ ነው ወይ መስፈርት ውስጥ ገብቶ ነው ይለያያሉ على كل الاحوال مفعول من اجله ተብሎ የሚነሰብ ነገር የተገኘው ማዕናው ምንድን ሆኖ ነው በቀልብ የሚሰራ ነገር ሆኖ ነው የተገኘው እነዚህ ከተሟሉ مفعول من اجله من المنصوبات ነው ካልተሟሉ لا ممتتن نجررዋለን والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم على نبينا محمد